تو کار کو تھا لفظاں کی ادارہ ہاں وہ انگریز کو کے یا لیڈ کو تھا ہاں نا مطلب ایز سینئر تو مطلب چیز اس طرح کے لفظاں کا شاگرد تو کہ کجا بدلی کجا چیزیں آپ تو میں شاگرد تو چیچو مطلب مسئلہ بالکل بازیں کستے چھ رابطہ کستے ماں کستے دشتہ ایسا کستے دا اچھے کستے مردم بتنا آدمی کستے تابے تو کا ہروت دا کستے ہمیں سرپت بتگاں کہتے ادا طاقت کہتے مطلب وطاس بڈا کنک کہتے میں نفسیات بتا علاقہ ہے شلوارہ مزاں کنک بروتا مزاں کنک وہ ای یا بلائیں رو بھی دا بھی بلے ہمیں مردمانی کر رہا ماں کہتے نزدیکی کتا ماں کہتے سنگت کتگاں مطلب شانی کستریں وانے تگاں کستریں چین کتگاں وہ ایشان ہمیں کسانے بچگاں وہ تھی لوگ تو کا اچھے کستے ماحول و اچھے کستے اخلاق و اچھے کستے گپ جتا وہ تھی مچھنے تو کا کہ ای کنوس بتگاں نہ طرح یقین بکن کستے ایشانی وہ تھی کستے مطلب سے تاب و رویہ بدلیں تھا ٹھیک ہے نا وہاں نہ کستے مطلب سے تو یک بوش کستے گنڈا گردی وڑی ٹائپ کستے مردم بتگاں نا ای کستے سدھرے تھا جو ہمارا نوشم اڑیال گھوڑا ہے کستے بڑے مردم تھا اسے تم کو تربیت کستے کتا کستے یہ من نہ ہونا لفظاں کا کتا کستے یہ چاگردہ کستے مطلب سے یہاں رنگ زب تھا کہ بھائی یہ ورڈ نہیں زندگی کستے یہ ورڈ نہیں کستے کہ منا چیز ملوکات بطرسی منا چیز مچین بطرسی بلکہ نگاہشیں کہ ملوکات کستے عزت کستے یہ وڑا مردمہ رسی کستے کہ تو شہر بھی طرح عزت رسی ٹھیک ہے نا یہ من نبو کہ تو وطا سے لان قابل کا شلوارہ ماں چین بکاں کستے طرح عزت رسی یہ بازیں کستے شہر سنگتانی نزدیکی آگوں مردمان تو کا کستے بے تعلیمی مردمان تو کا ہم کستے تبدیلیت کا ماں کستے یہ گپے کستے گواں ہاں نو آگا پنبل کستے کہ ماں مردم کستے کہ بتا چتو بتا یعنی ماں کستے تو ابھی منی کستے مطلب سے ناقصیں کستے یا کہ نظوری مثال ہے بلے ماں مطلب یہ مثال کستے دات کچھ ہمیشہ کہیں بس لحظی سال مطلب ہمارا زمانہ جب میں یاد آ کسی تو پتا کہ لفظاں کے آ زمانہ کا ینگ رائٹر سوسائٹی کار چیز چین کی وجہ کچھ کہ یہ شاگرد کچھ اچھی امید ہی مردمان داشتہ کہ یہ بلے تو پتہ آئیے کس نے نبوہ وہ پروگرامانی نبوہ وہ ادھر کی چیزیں نہیں آئیے سواب میں ایک سوابی مازانی آتے ہیں وطی جنبے کپا تو اسی کیسے فہمی چیز ینگ رائٹر سوسائٹی غالباً 2006 اگست جوڑ بیتے گا ہاں نا 2006 اگست شمع اور سنگتاں کستے جوڑ کو منا کستے شمارا 2002 یا 6 اگست ہمیشہ برال کستے شما منا کستے شیرہ کستے قابل ذات کے بیاتو کستے مطلب سروک بو یا کنچنگ بو حالا منتو کا ایچو بودو کستے صلاحیت و نیستا بلے شمع وڑے سنگتاں کستے مطلب سے مارا دیکھا اسٹارٹ کو مارا کستے گھوں بتیں کو بلے شرریں چیز دیا بلے اسی شرریں رزلٹے کستے مارا دار وہ مادیست کستے کہ 2000 سے ماوردی کے توت خالق ارمان خالق گلا خالق کستے ارمان ینگ رائٹر سوسائٹی میں 2000 سے کے مارا کستے جوڑ کتا گا گڑا مطلب سے علاقہ کستے مطلب سے تحصیل تم پہ تو گوش تمامے میں امگنگلی و میں کستے مطلب سے امسرو سنگت منگت کستے ما مطلب سے علاقہ سینئر جونیئر درست ما ہمیں کستے بنجلا کستے ما یاد جاگا بتے ہیں یاد جاگا تو کتا گتا ما یاد جاگا بتے ہیں تو خیر کراچی شتے بلے ما ظفر صادقہ مقبول مبارکہ کستے ما ٹک ٹک کی شروع کو بازار توکا کستے میں آفیسی کستے ما پچ کو بازار توکا چی علاوہ کستے ما پدا کستے بازار تاہی مگا کستے کوارٹریز اور 2 کوٹیے کہ وہ دم کستے مطلب کتاب جائے ہم جوڑ کو وہ بیگاں کستے ما گنڈو کستے وہاں نہیں تھا ہم اور کستے ماہانی سرا کستے دیوان کو بچہ لفظاں کی گلہ نہیں تھا کہ گیشتر طریقہ یہ ہوتا کہ اموک ماہ کستے صرف شعری دیوان جم کا تو ات کے کستے مطلب سے شعری وان مات کا کستے مطلب سے آزما کے وانت کستے بس قصہ ختم
یہ زبان تو ودی کے گلے کستے تے اہم جو گول چے وشنتے مول مراد کستے مقصد و منزل کستے کہ زبان دیمروی ہیں اور زبان دیمروی گلی کالی کستے اما ما شعر بوان و مجھن کان تو ہوتی مقصدہ کستے حاصل نہ کھنے مقصد حاصل کرنے کے وقت ہے ماں نہ وشن کہ ماں کوتا کستے ہوتی مقصد حاصل کرنے کے وقت جوہدے کستے مستری طریقہ ہے کہ تو مزید کستے مردم پیدا بکان تی لفظاں کا کستے وہ وابستگی بھی کستے وابستہ بھی نزدیکی بھی منیالا کستے مستری طریقہ کستے وہانے لگے ماں ہر چیز آتا کستے ماں بوتا ظفر صادق بوتا مقبول بکٹی بوتا ماں گپتا گو کستے ماں چار سنگت بوتے گئے ماں چارے سنگتا کستے یک کلاسی کستے ماں چارے سنگتا گونڈوانی گپتا شرح تعدادی میں کہہ رہا گونڈو بوتا گا خیال چون شمارات کے مطلب یہ رائٹر سوسائٹی و پدا شما شوانی نے گونڈوان مطلب یہ بھی خیال ہے کہ یہ کا مطلب دیوار کا مقصد نہیں ہے ماں کس طرح پوانی نہیں ماں بچا ماں پیسرا طرح میں گپ وہ کہ میں ودی کے میں مقصد زبان ہے کستے کستے کہ دیمروی ہے گوڑا کستے تنہا یہ کہ ماں مشاعرہ یا کستے چار سنگت کستے ماں سر یا جگہ بھی چائے بور کستے تو ہوتی شہرہ بون موتی شہرہ بونی پوچھتا رہو گوڑا یہ گوڑا منزل کستے ماں چھے نہ کھنے اور مستر طریقہ اسے کہ شیعہ کستے ماں بوانے نے اور ماں ہمیں چاری سنگت کستے ماں نام گئے ظفر ہے وہ مقبول ہے اور ہمیں سنگتا ہمیں وہ کہ بیا گوڑا مارا متوشی کوارٹر کستے گونے ہمیں تو گونڈواں لتے ہونے نے گوڑا ماں لگتے بچوں کو کستے پسند سکتا نئی سعیم صالح نعیم ناز ناکومی نے چکی کہ مظفر اور دیگے لگتے سنگات کستے سنجار منی بتی کستے جنکوے دیگے لگتے جنکو کستے گپڑے کستے ماں اندر شروع کوئی شانی وانی نک نو ای ماشاءاللہ کستے انچو شاں بلوچی سکے شاں کستے مطلب شاں منوشی انو شنتو کا بعض شاعری کنگا بعض کستے نوشتہ کنگا شارن رزلٹی مر رسے نو ہمیں دورہ کستے بدقسمتی آ کستے میں ایکسیڈنٹ بو گوڑا سنگتا ماں کستے گوشت بھی شما ہوتی جودا کستے مرجا بدارے ہوتی کستے چینہ بدارے منی ایکسیڈنٹ 2006 کستے 20 دسمبرہ ماں موٹر گئے یا کستے ایکسیڈنٹ ہوتے ہیں ماں سے چار سنگتا تھے مندہ چھ پیدا کتے دو گاڑی مارا گونا میں گاڑی کستے کم کے کپت کستے کپت کلنٹی بور ماں میں کلنٹی اچھی کستے ڈھنا درد کے کپتا کپگا گوں کستے منی سلیم کانس کستے پروشت علاج کستے پدا ماں کستے سارمنی کستے لیاقت نیشنل آقات منی آپریشن کو اور آپریشن آباد کستے تو زانے ہی کستے بلائیں کستے مسئلہ ہی کستے مشی کے ماتی اسپانل کارڈ کستے ڈیمیج بوتا اشیارہ کستے نبی ٹھیک ہے پیرالائز کو کستے منائی بیماریاں دلائیں چیزیں چی ماں کپتے ایدہ تو ماں ایک چیزی کے اندر ہے کہ مطلب ایک ادبی ایک خلائی مطلب پیدا ہوتی ہے پورے شامل ادبی نو تو بات ہی گپا مارے کہ صادق مراد فردی واسطے بلے فراہم کستے لفظاں کی ادارہانی یا لفظاں کی سورگوانی چسلینا ہوگا آئیے مطلب ایک راشونی فلم ہوتا یہ لفظاں کی شمع پیدا ہوا آیا ہمیشہ سواب ہے صادق مراد یہ کوئلیا آماج بھی ایکسیڈنٹ بھی کپی یا ہاں مردمانی ہدفہ میں دلچسپی پرشتا آماج نزدیکی ہدف گوما لفظاں کے گو اما پوچھتا یا دیکھے سوال یار رساق مانو گپ بجنے پدا کستے گپ شرن گپ پہ نبی کے پدا ہوتی کستے آگو شکر کے یک دانشوری بشی مردمی کے وہ ہوتی توصیف آئے بکا ربزاں آیتوں کا اچھنے ٹھیک ہے نا بولے بچا نا نو عید مثال یہ وڑ بتا سنگت کستے درست کستے شانی آنی کستے کردی بتا گو ینگ رائٹر سوسائٹی تنگا منی نہ بتا بلے منی کر زانے چھی بتا کستے ما بینک مگس کے توکا کستے یک بین کے نیتے کستے شی مگس کے آکے بندہ کا شروع کا آدھے کہاں ماں مداں کستے ہمیں پیما ادا بغیر شیعہ بیا سنگت بیا لالا بیا شاہ کستے منی نمچے نمیں بتا نا سنگت یا گلا گلو آیا مزاق یا ادا ہودا زور بار انگو آنگو من چبتا انو اگر یہ کارا کستے مطلب ظفر اگر بکان تو ظفر ہے کستے تاک دے گو بڑے من کستے کہیں ہمیشہ منی کستے دے گو بڑے تو کنے تو کستے دے گو بڑے کستے کنے ٹھیک ہے نا میں بس ہمیں پیمی طریقہ کستے بتا ہمیں پیمی کستے مطلب شے کہ ماں
मतलब से मोच को तक मोच करने के कस्ते मनी कस्ते एक्सपीरियंस तो कुछ है या तो संगतानी ताबे कस्ते मांगा था कस्ते तो कस्ते विचन कुता नो हमें वाले कस्ते शिल्चन कुता हाँ भले या तो शिल्की में मर्दमानी ही तैयार तो नब्जे का मन दुर्गुता का मनी संगतांग आइटम का विचन कुता मना संगत कस्ते का तावन मकुते माई सरगर्मी हम न कुता संगत पेश बुतगा भले शी मनी कफा का को संगत कस्ते हम कस्ते मतलब से पूरे उसे खपतांगो जफर कस्ते में धीमा है जफर कस्ते में कष्ट का जफर वापस हो जफर को पूरा बेतेगा नबी यार माया को नबी मकबूल हो चमचो आया मतलब ये पे में संगता हमारी महम मारता के मतलब आदमी दीवान मजलिस कोई चीज़ के बोलना ये लाठी संगत करना गांती वो आना पर बेकअप नहीं है गैशन तू का मिसाल तो ये दिमाग ये अच्छी चीज़ है इश्क़ दरद दीवार के इसने कब जियो मतलब ये अंगता अन्नू के मतलब के लोगों पदरेस किसी तकलीफ करेगा रिश्ता करेगा आ गए या चश्मा इस्लाम वगैरह सब थोड़ा आ ये चीज़ें मतलब बारीक वीनिया या नज़दीकी इशारा के आदब टोका किसने या लफ्ज़ा के टोका मारा वो की मारते मार छोड़ा दस्तगिरी दिया या हुरकनिया का मर्ची भी साथ वो नबी ज़फ़र वो बाद में चुमा भी जो बाद में चुमा भी वो ये चीज़ें मतलब मर्ची के दगा कि मुमकिन वरना के चश्मा इस्लाम हुआ है तकलीफ करना लिखेगा ये ख्याल ये सोच असली कि फ्यूचर या बागा के वास्ते के अच्छे कभी सरकारी जो गप जना बा संगत का मन करे गप जना माँ ना कैसे सर सोच को था अच्छी आसे बाद संगत लते अतका के भाई माँ अच्छी कनेगी ईवड़ कनेगी मैं सोच हमारा ईवड़ कनेगी भले कैसे एच पद रिजल्ट कैसे दी मने अतका और छोटा का चदा अच्छी कैसे चू जूश जज्बा गुमा माँ ईवड़ कने आवड़ कने मिले एच अच्छा दिगे दती संगत कसते हैं जो तुमपा हम कसते मारा या कुदरंदा कसते अख्तर मरी तांग संगतां कसते दो से मीटिंग मनी माजूरी कसते जागा मार्क्स ने पता कि भाई पदा यंग राइटर सोसाइटी जिंदा करें हम परचा कसते और आम कस्ता कसते ना यार तो कसते अगर माजूरी हर चीज़ है तो मैं सरपरस्त है माँ कसते खार खाने ओ माँ काबिना टाइम था बिल्कुल कमेटी टाइम था कसते हैं कमेटी कार का कसते पद बाकायदा कसते हैं अगर माँ दिस्त के मतलब शहर बड़े मोटिवेट बू तंजीम बड़ा माँ कसते हैं शहर काबिने चीज़ें जोड़ करें भले पता माँ नाकाम बुते कसते चु गप बुता कसते संगता कसते मतलब ये गप्पे जिन से पूजा आने ख्याल तो के यकी इस होवे कि आया ये मैं शुमे में वस्तगे या शुमे वस्तगे प्रोग्राम आने रिपोर्ट आना या दिखे मर्दमा चीज़ को वो अचानक से सोड़ा है बड़ा जोश ये रहा पता या कि खेरोगोरा दिगे जागा के अदबी जो के ग्वादरें तुरबतें ग्वादरा जियोज़ें और अब हफ्ते होती दीवाना कर के भी फराक हो गए रहा और करा तुरबता किसी बरोस्ता निकल कराची से इस्लाम नहीं है मतलब अच्छी इज़ाय भी पता घर भी अच्छो माँ ये नतीजा सार बुतगा के एवढे कार्य वास्ते अशें के तरह कसते या के मर्द में कसते अच्छी लूटी के तो मतलब से मुकम्मल कसते मतलब आइयारा कसते संगताना कसते मतलब बगैर है कि भाई ये कार कनेगी उड़ो खनेगी ठीक है ना तारा टाइम देगी तई जिम्मेदारी इशें जफर तई जिम्मेदारी इशें ऐदा इशें के मर्दम कसते बड़े कसते पा संगति हम कना ठीक है ना जफरा कसते अगर मतलब से लफ्ज़ा किया वाला कसते सब मतलब से पहुँचता है हर चीज़ें चेने भले उसी यार नुम माँ कसते पिलानी सादिका ज़ुबान दाता भले मन नुबड़े ये जिम्मेदारी दाता मन करेंगे ऐसा हर चीज़ पर हमें बड़ी है मतलब ऐसा किस्ते माँ सरगर्मी हमें बड़ा शुरुआत से कुता कि संगत पर गिफ्तगा भाई जनूब गिफ्तगा ब्याह यार मर्ची दीवान है ब्याह किस्ते मर्ची किस्ते मेरे दीवान बू गए तो ब्याह भले बस बोरो में पैदा कहाँ माँ शुत गए बोले नेत कहाँ पदा मर्चतगा उसका होटल निश्तगा पदा पात को तगा भाई पुछता किस्ते पदा गा रहा चीज़ें संगत यकीन में कहाँ किस्ते हमें पहन लूता अच्छा कमरा किस्ते मरा मर्दा किस्ते दाता 2 क्वार्टर किस्ते मतलब शी मावती जेबा हम दाता किस्ते शियारी किस्ते चिंता 400 रुपये मज़ा अलग 2000 किस्ते 6000 किस्ते मुझे बुतगा बोले मर्दा में किस्ते इलाका है मर्दम बुता वाजगारी बुता आज खुदा ये किस्ते जन्नत नसीब किस्ते आजी मुसद्दे को आई हमारा बिचार किस्ते अच्छी माँ दाता ज़रूरता माँ माए 400 कल्ला हम दाता किस्ते आ बिचार का ज़रूरता किस्ते भले किस्ते मर्दम किस्ते चुप मजूर कशान इस तरह किस्ते हम दीवान में किस्ते बुता भले हमें मतलब से के
وتی شعر وانگا ہم کستے بعض مردم کستے چو مجھے نبوتگاں کستے چیبتا ملے ما وتی سرگرمی شوا شروع کتگا مارا چچو تکلیف بتا چچو مچمتا ہاں ما کستے البتہ ادا ریکارڈ کستے ہم دیوان کتا مطلب سے وفائے کستے 6 مارچ سے 2004 ما کستے ینگ رائٹر سوسائٹی ابتدا کستے 2004 ما کستے ڈسٹرکٹ کے سطح کستے ایک گپا کستے ما سوشل میڈیا ایک گپا شنگ ما ای سنگت کستے گواہ ہاں مطلب سے تربتے کستے مطلب سے شکور کستے زائد بتا عارف عزیز بتا ای سنگت کستے کے بشیر ناصر بتا کستے مطلب سے ای سنگت کستے درست گوں بتا میں گما شاید تک شپا وقت گا تو کار کو تک گوں مطلب سے قاضی صاحب بتا اتکا کستے جو جشے تغریب بتا کستے شوکت آیات بتا کستے بیدر صاحب بتا البتہ برکت اللہ صاحب مل اٹھائیں تکا کستے یعنی اتکا بلے کستے ای مردم کستے درست کستے مطلب سے اسی اچھی علاوہ ما کستے آئیدہ کستے دا وہ انڈیا سے حوالہ کستے اور کار کتا کستے مطلب سے شرح پروگرام کتا تیٹر شو کتا کستے پروگرام کتا اسی اچھے علاوہ کستے مطلب سے اولی دیوان و گمان ہے کستے تی کتابیں کستے دیم درائی ہے ابتدا کستے ینگ رائٹر سوسائٹی ہے چھمینا چاہیے کستے آئیے پجار کستے 2002 او پدا کستے ظفر گو نثار ہے کستے مشترکہ ایک اشانی کتاب ہے کستے دیم درائی ہے کستے دیوان ما کستے مطلب سے شرح وڑیا کتا گا ما شر کستے مطلب سے چن بوگا تے نو گوشے کے مقصد ہے کہ میں نہ وشم مانگ کتے گا یعنی مانگ کستے مطلب سے موچ کھنوک بوتے گا تو کستے مطلب سے شانی کستے مچے کنوک نبوتے گا کستے مطلب سے دروب منی مچے نبوتے گا من مالی صورتہ چوشیں ازگاری مرد میں بوتے گا کہ ماں درست کستے چوتی جیبا کتا گا تو مچے ان کتا گا تو مچے کتا گا مالوکا تعالیٰ سے نہیں درست سنگتا نہیں کستے مطلب سے باہر ہو کرت کستے بوتا بولے البتہ کستے منی کستے تو وہ گیشتر کمو کستے بوتا کہ میں سنگتا نہ کستے موچ کتا ادا اودا انگو وہاں گو مجبور کتا گا چین کتا گا کار بست گا شاباشے کستے گو امبرداری کتا بولے بعض کھم کستے بوگا بولے البتہ نما پتہ چیزیں کستے روچے کستے ماں سوچ گا ہیں کہ تو ہمیں دے پارگے ماش میں نندنے پدا کہ بھئی چی کنگی ادا یار سنگت کا مکچو بلے ذمہ دار وہاں ادا نوکے سنگت استا مان پجار گا نا بلے من کو میسیجہ رابطہ کنگا کہ بری کستے سوالی جست کنا بری شہری کستے دیم دیا چین کنگا انو کستے ماں سنگت نظر آگا تو سنگت توجیل تاکبندے ماں چنو لانچا ہے منا سنگت کا وار کے جانی ہوتی شرعی کستے مطلب کہاں پروف کرنے کے واسطہ یا کہ کستے کجا والے یا شونگالی لے کے واسطہ پورا عشاء منی نام داتا گو میسیجا کہ ماں مطلب توجیلہ کستے شنگ کنگا ہیں دہمی تاکا ای نمبر وہ رابطہ کرنے من نمبر نادلہ داتا وطی کستے سنگت دیکھ سنگتی داتا پورے تمپا چیلتے نوکے نام کستے من دیما آگا کہ بھئی کستے وجم ماں کستے شہر دیاگ لوٹیں یا شہر دیم دات کی منی سرا کستے اچھے نام ماں پجا نیارگا میں جس کے وہ تو کئی چکے تم پہ مردمے ماں باجی تم پہ بزانے نو جو ماں 5-10 سالہ کستے ماں نو کب تک معذور ہوں کستے کتے باؤٹ ہوں 5-10 سال یا کومرے یا کستے گنڈوئے کستے ٹین ایجا مزن مطلب سے ٹین ایجا کہتے ہیں کستے مطلب سے وانت کت کان رشتہ کت کان کستے نوکرو دے کستے نو دربرے چن بھی نما ایرانا کہ یار کستے نوکیں کستے ورنہ پیدا گوگا یہ لکھ گا ہاں وانگا ہاں ادا گوڑے ایوڑی چیزیں کستے اگر ینگ رائٹر سوسائٹی آ دورا تاکہ انو تا زندگ بوتے گوڑے اسے حق باز مردم پیدا کتا انو کستے اچھ نبوگا کستے اپنی مدد آپ کے تحت یا ظاہر تاکہ وانگا متاثر بوگا دیکھ سنگت مچین بوگا یہ نہیں کہ درو مچین ماں بوتے گئے بلے ماں مہارتا کہ انو یہ خلا کستے پدا چیزیں کھنگی ہیں سوڑگی کھنگی ہیں کستے ادا لفظاں کی سرپوری تاکہ پدا کستے برجا بیمانی نو چی سنگت مشورہ دیا کئی خیالہ مطلب ہمیں کھلا کے جی اور کھنگ بلٹی جی ہو تو مطلب چی کہنے کہ اسی مطلب توجیل یا حل ہمیشت کے مائے تاکبندی کشیں تاکبندی کی آلریڈی ہستے سنگتا ہے یہ فورمہ کارواز بکنی یا پدا ہماوڑا کستے ادبی دیوان و مجلس پہ یا مطلب اسے چھے حبید ہوں دکھے چھوٹی چیزیں ہستے کہ تو سنجیدہ ہی ادبی الکائی پیدا کرنے کے واسطہ تو یہ اللہ کجام چیزیں کیا یہ تو کا ایک سنجیدگیں لفظاں کی ماحولی یہ چھاگل دی وری ہوئی
تجربہ شمچا انو مطلب سے گلے کستے جو جوڑ کرنے گلے مقصدی کستے بھی مقصد کستے حاصل کرنے کے واسطہ لگتے کستے مقاصد و لگتے کستے چین بانا مثلا شی کہ تو تئی گل ہے کستے ینگ رائٹر سوسائٹی ہے کستے مطلب سے منزل چی بتا منزل بتا کستے بلوچی زبان دیم رہی نو منزل حاصل کرنے کے واسطہ تئی کستے لگتے کستے چی شنتی ہیمز بان گولز بان چی بان کستے او نو اشانو آئی مقاصد حاصل کرنے کے واسطہ نو تو کستے مطلب سے واقعی کستے مہانی سرا کستے دیوان ضروری ہیں تو دیوان کنے نندے تنظیمیں ہوتی گلے بارہ کستے جیڑے بھائی گل کستے کمزور ہیں اور پچہ کمزور ہیں گلہ کا دیم روئی کو تھا تو چھی وجہ دیم روئی کو تھا گلہ کستے خطرات دو چار ہیں مطلب سے چاگر دے وجہ چھ یا کہ تہی کستے اندرونی کستے کمزوریاں یا ڈنی کمزوریاں اچھیاں وہ مطلب سے مقاصدہ ہوتی منزلیں کستے مطلب سے چین کرنے کے واسطہ مارا چی کرنے گیا مچ ما پیسرا گوشت کے مطلب سے تنہ کستے مائے سرا شہر ضروری نہیں ہے نا تو اسے کستے گنڈوا نہ کستے وہاں ہیں ٹھیک ہے نا گنڈوا وہاں ہیں کستے تو کستے گنڈو کستے مطلب سے دیکھے مطلب سے یا کنچے یعنی یا کستے دو دے ودی بکاں کے مطلب سے تنظیم ہوتی کستے مقاصدان کے رچے چین بھی کستے نزدیک بھی یا کہ کستے حاصل بکاں ٹھیک ہے شاید تو بولے بعض ورنہ میری گروہ شیئر تا ماوا تو ہم زانے کہ ای دمکہ مطلب غازیں جنکو جنیادم زالوری مشتقار ہمستا بلے آہانا چوشیں مطلب یک وطی ایک سرکلی یا وطی جاگہی نیستے کہ آہانا بور لوٹی اشانی واسطہ مطلب چیز لوٹی کہ ای مطلب زالوری مشتقار یا کہ معدبہ لٹریچرہ بھی شوق دارا ایسا کہ ایک آرام ماں کتا تو سرپدے بلکنے کا زفرم سرپدے ماں کستے ینگ رائٹر سوسائٹی ہے او ینگ رائٹر سوسائٹی ہے کستے خواتین برانچی کستے ہم پچ کتا جنین گوارانی بالکل او کستے آئیے کستے صدر کستے بتا کستے باجی پہمیدہ میر علیہ کستے گوارے بتا کستے آ بتا باجی امینہ بتا گلشن نامے جن کو بعض مطلب کبھی کابینہ کستے چکتا وہ اشان کستے مطلب اشے دیوان کتا ہوتی لوگا منع کستے یا کو دو دیوانہ کستے لوٹائیں تھا مہمان کتا کستے ماں سارسوچ کتا او اشانہ کستے شوق بتا اشان منع کستے اولی دیوانہ کستے مطلب اشے آئین کستے مطلب اشے گشت بے آئین وضاحتہ بکاں یہ کاران طریقہ کار مرا صورت بدے باقاعدہ کستے وہ آگیا کستے یہ دیما کستے روان بتگاں تو یہ اشانہ یہ کار کستے کتگاں کستے مطلب اشے کار کتا وٹی لوگاں کستے مطلب اشے بیگاں کستے چیوشن تھی بز میں ادب ٹائپا کستے ہاں وتی طریقہ کار بھی تھا ہاں نہیں کستے کار کرنے گئے کستے مطلب بعض خوش بھی تھے کستے شاں کتا وہ پتہ رندہ کستے مطلب شے ادرائیں چیز منی چینا کپا گاگوں کستے آہاں چوئی سرگرمی رابطہ ہوئی یا کستے چین اور یا کدو دیوان ہم کستے اتکا میں مطلب شے مطلب ینگ رائٹر سوسائٹی دفترہ کو تگن شاں مطلب چی بول لوٹی تے یا لائشانی واسطہ اشانی واسطہ انچے لوٹی انچے گلے کستے انچے ادارے کستے لوٹی کہ آواتی صاحبہ کار بکنا میں کہہ رہا تھا نہیں کہتا کستے میں سوسائٹی یار انگا تک مجھے نہیں کہ مطلب چو ما کمبائن کستے دیوان وی شوا میں اچھی علاقہ ہی اساس ہے کہ بعض ہیں وہ شدے وی شوا کستے میں جندہ کستے مطلب نوشی موشم وانی تک کسانی گنڈو مستری گنڈو ہوں اتکا زد کو تا زفرہ جستن کہ بھئی ماں واننگو ماں کستے اچھے مطلب سے سوسائٹی بعضا کستے گوشتا پروپیگنڈا کتا کستے ماں کستے وانتا اس کی اشان ماں کستے ایڈ ماسٹری نام نگیری آئیے کہ ہمیں ریکویسٹ کتا کہ سر تو ہمارا کستے یک دو فرنیچر ٹیبل کستے میں دے گو ماں یہ پروگرام شوٹا اسی ٹیبل فرنیچر تو چیک نہیں یار بارش شما اچھی شما دیکھے سیاسی مقصدان چیئے ہاں محر خدا بندہ ماں گنڈوی کستے وانے نے اسے تو کا اچھی سیاسی مقصدان ماں سرکاری ملازمیاں مانا کسی بلدیاتی الیکشنہ ہوشتی ہیں کہ مانا تیو ہوتے ضرورت ہے کہ ماتی گنڈوا وانی منی پیتوشتی یا کہ منی براتی ہوشتی یہ سیاسی مقصد ہمیں بھی مند گئے گنڈوا کستے مطلب سے دیکھے یہ ننوں کا کستے چیز دیکھے سیاسی کستے مچھے نے استعمال کریں
ای شما نیت سر شک مکھنے نہ ماں مایوس ہوتی کہ گپا کہ یہ گپا جنگ ماں چوش لگا آئیے ہوتی ذہنی کستے چہنے کہ یہ گپا جان حالاں ہمیں گنڈوا ہمیں مردہ کہ یہ گپ جتا ہمیں گنڈوے ہمیشہ گیشتری بستے باہر کستے میں سنٹرے تو کا ہمیں مردے کستے چوک بوتگاں وہ ہمیشہ بستے بسی یار میں گنڈو ساکشار رہا یار یہ لوگا وانگاں بلوچی وانگاں چین کنگاں شمیں تحصیفہ کنگاں مستو شارن کے تو کستے مشتا تو سیاسی مقصد شاڑا میں مذاق ہوتا میں مذاق ہوتا او مذاق ہوتا کستے چین کتا اور بعضا کستے تو میں خلاف آرٹیکل لکھتا بعضا میں خلاف کستے تو وہ سر پتے چے کستے نکتا بلے ماں ظفر صاحب ماں کستے ہمیں گوشتا کہ ای کستے ماں ای پروپیگنڈا ہے نا ہمارا کستے موٹیویٹ کتا ہمارا مزید کستے مطلب اسے مطلب تو وہ آٹھیک دا تھا کہ بھئی کستے مردماں کستے میں سبوما پروپیگنڈا مارا نو کستے بیشتر کستے کار کرنگی ماں اشانی مقابلہ میں ٹھیٹ کتا کستے مطلب کلمیہ والا ہوں اسے لکھتا گو اشانہ کستے مطلب اسے آرچہ والا